سئیں سوہݨا چکنا۔ ٹھیک ہے، فٹ ہے۔ ہاں۔ یار، اینکوں او کرو۔ او کیا کروں؟ اینکوں کرو۔ کیا کروں؟ سبسکرائب یار، سبسکرائب۔ سبسکرائب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ ڳئی بھئی توری، نہ ہوسی کہیں دی پوری۔ توری نہ ہوسی کہیں دی پوری، نہ تھیسے وے کوئی پوری۔ توری بہترین توری۔ قدوں لمبا ہے بدوں، قدوں لمبا ہے بدوں۔ گھنو تساں قدوں۔ اتھے وے بدوں، قدوں۔ السلام علیکم ویورز، آپ لوگ امید کرتا ہوں کہ ٹھیک ٹھاک ہوں گے، تو خیر و خیریت سے ہوں گے۔ تو میرے چینل آپ لوگ دیکھ رہے ہوں گے تو یوٹیوب چینل سبزی والا 303۔ سئیں سوہݨا چکنا۔ ٹھیک ہے، فٹ ہے۔ ہاں۔ یار، اینکوں او کرو۔ او کیا کروں؟ اینکوں کرو۔ کیا کروں؟ سبسکرائب یار، سبسکرائب۔ سبسکرائب۔ ہے پیا؟ ہیں؟ نک ہے؟ لڳدا تے نہیں۔ لڳدا نہیں؟ ہاں، تیݙا۔ اے کیا لڳا کھڑے؟ تیݙا، تیݙا۔ ہاں؟ تیݙا۔ غور کر۔ اے کدو دے منہ والے منہ تے ݙیکھ گھدے ہوسن وے سارے چھوہریں دے۔ توری دے منہ والا ݙیکھ گھنو۔ توری نہ ہوسی کہیں دی پوری۔ ہاں، لکھ کے چاہیے۔ خسرے، خسرے چاہیے۔ او مائی گاڈ۔ کیا کلر؟ کون سا چاہیے؟ یہ والا۔ یہ والا چاہیے آپ کو، بڑا؟ او، صحیح بات ہے، صحیح بات ہے۔ 40 روپے کلو، 40 روپے کلو۔ لوڑ ݙتے میں، لوڑ ݙتے میں، سبزی کوں لوڑ ݙتے میں۔ کلو دے۔ خالی کلو۔ یار۔ لکدا کدے پئیں، ہیں؟ سبزی گھنݨ آئے تو؟ ہاں؟ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے بشو۔ اے او فروٹ چائی نہیں ویندا، او فروٹ بھیا چائی نہیں ویندا۔ اور تساں تے ݙیکھ گھدی ہوسی میݙی سبزی بہترین تے چنڳی۔ اڄ کل جیڑھے مچھر تھیندے پن ٻہوں وی سارے تے بارش رات بݨی کھڑی ہے، مچھر مطلب بارش جیڑھی نہ وسدی کھڑی ہے، رات میکوں سمݨا پئے ڳئے بھاݨے دے وچ، بھاݨے دے وچ سمدا میں ہیں وجہ کنے میݙے جیڑھا نا مچھر برود اتنا اتنا حد کنے زیادہ بھوں۔ اے ݙیکھو ویور، اے اتھاں وی کٹھے تھئے کھڑے نے، اے ݙیکھو، اے ہیں، اے سارے مچھر ہن، اے ݙیکھو، اے ݙیکھو، اے مچھر ہن سارے، اتنا اتنا مچھر حد کنے زیادہ۔ او ڈینگی مچھر ہن، ڈینگی، ڈینگی، ڈینگی۔ اے گند کجھ پائے نا، جیڑھے اے پاݨی کھڑے تھئے، ہیں وجہ کنے جیڑھے نا اتھاں اے گندگی ہے، ہیں وجہ کنے اے جیڑھا نا سبزی کوں خراب کریندے پن۔ اے ݙیکھو، سبزی دے اُتے وی تھوڑے باڑے آئے کھڑن، ہیں وجہ کنے اے جیڑھا نا بیماریاں پھیلدیاں پن۔ میکوں اے رات ٻہوں سارا وی نزلہ تھی ڳئے، کیونکہ بارش آندی کھڑی ہے، رات بارش آئی ہے تے میں جیڑھا نا اندروں پئے ڳیا، اندروں اچ مچھر ہن اتنا اتنا حد کنے زیادہ۔ جلدی میرے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن گھنٹی دبا ݙیو تاکہ تہاݙے تائیں جیڑھی ویڈیو بݨاواں پہنچ سڳے۔ خدا حافظ۔